بسترا ولٹیندیاں ہی جنت اچ ہن، اماں جی ہوراں ٻہندیاں ہی جنت اچ ہن۔ میں صدقے نہ تھی ونڄاں، اماں جی ہوراں تاں جنت دے وچ ہن نا، مگر قربان تھی ونڄاں سیدنا ابوبکر صدیق توں، ہݨ ہی سئیں دے رلے ہن۔ آپ ہی جنت اچ، آپ ہی جنت اچ۔ ایندے تے ڈھیر ساری سیر حاصل گفتگو کیتی ونڄ سڳدی ہے، ڳالھیں کیتیاں ونڄ سڳدن، موضوع بݨائے ونڄ سڳدن، ڳالھیں لمبیاں لمبیاں تقریراں کیتیاں ونڄ سڳدین۔ گھنٹے ݙو دے موضوع تہاݙے سامݨے بندہ چھیڑ سڳدے، مگر وقت دی نزاکت کوں ملحوظ خاطر رکھ تے ایویں ذری ہک چس چاؤں چا تے will time مکدا پئے۔ تہاݙے میرے مصطفیٰ کریم دی ذات پاک اپݨے حجرہ مبارک اچ ٻیٹھے ہن۔ تے حضرت ابوبکر صدیق جو آئے نا، تے دروازہ پیا ہئی ولا۔ آپ نے فرمایا، دروازہ کھولاں، کھڑکاواں یا سݙ ماراں؟ سبحان اللہ۔ آپ فرمایا، جے دروازہ کھولیں نا، بے ادبی تھیندی ہے، یا دروازہ کھڑکیں نا، آواز اچی تھیندی ہے، کھڑکار تھیندے۔ جے اگر سݙ مریں نا، تاں نبی دی آواز کول میری آواز بلند تھی ویسی، میرے کول تاں ککھ نہ رہسی، اللہ ناراض تھی ویسی۔ کیا کراں؟ ہیں کشمکش اچ کھڑن مولا علی آ۔ مولا علی آ ڳئے، مولا علی۔ میں صحابی دا ناں گھندا کھڑاں، مولا علی سئیں۔ آپ فرماندے، یا مولا علی، سرکار آئے۔ میں آکھیا چلو شکر ہے، آپ آ ڳئے، کم سوکھا تھی ڳیا۔ آپ میکوں ݙیکھ تے فرمایا، صدیق سئیں خیر ہے، کیوں کھڑے وے؟ آپ نے فرمایا، سئیں دا دروازہ ولا پئے۔ ہک روح آہدے دروازہ کھولاں تے ہک روح آہدے نہ کھولاں۔ روح بندے دا ہک نہیں ہوندا۔ سارے سر ہلاؤ، سر ہلاؤ چا۔ ٻیٹھے ہلے ہڑے چ میں سمجھو میں تہاݙی روݨی کریندا کھڑاں۔ اللہ کریسی وتر آویسی ول تہاکوں۔ اللہ کریسی ول کوئی ستھرا بیج۔ ہیں، الف الا چمبے دی ٻوٹی۔ میرے من وچ مرشد نفی اثبات دا پاݨی ملیا، ہر رڳے ہر اندر ٻوٹی مشک مچایا، جاں پھلݨ تے آئی ہو۔ جیوے مرشد کامل باہو، جئیں اے ٻوٹی لائی۔ اے جتنے تساں آئے ٻیٹھے وے، تہاݙیاں ٻوٹیاں کہیں لائیاں ہن؟ ہاں، تہاݙیاں ٻوٹیاں کہیں لائیاں ہن؟ اے اساں جو ودے ہیں پھپھڑدے، اساݙیاں ٻوٹیاں ہی کہیں لائیاں ہن؟ اے ہر کوئی میں کہیں نہیں ودا، کہیں نہ کہیں دی کہیں ٻوٹی۔ او کوئی نہ ڄاݨے اوکوں، او ٻئی ڳالھ ہے، مگر تہاݙی ٻوٹی کہیں لائی۔ تہاݙے اتے کہیں کامل دا ہتھ ہے، کہیں چنڳے دا ہتھ ہے، کہیں بزرگیں دا ہتھ ہے، کہیں وݙیاں دا۔ اللہ کرے ٻوٹی ایویں آپے نہ تھیوے، جیڑھی ٻوٹی آپے تھیندی آہدے نے گندی ہے، کوئی پٹ سٹو۔ جیڑھا کوئی ہتھ نال لیندے آہدے نا وے، ایکوں میں لائے۔ ایندا مطلب ہے ٻوٹی گندی جئیں کھڑی ہووے نا، بے سینکی ہوندا، سئیں نہ ہووے، او کوئی پٹ سٹے نا۔ تے بھاویں ٻوٹی گندی جئیں ہووے تے کوئی ہتھ لاوݨ والا ہووے، پٹݨ نہیں ݙیندا۔ کہ اللہ دی قسم ہے، سئیں بے سینکے کہیں نہیں تے ساݙے سئیں آمنہ دے لال۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ روح ہک ہوندے، ہک ہوندے۔ ول اے کیوں آہدے؟